ہے مسلک مدرسہ ہاتھیوں میں ہی جگا ہے مسلک مدرسہ لے چلے ہیں مسلک احمد رضا آتھیوں میں بھی جلا ہے مسلک احمد رضا آتھیوں میں بھی جلا ہے مسلک احمد رضا مسلک احمد رضا کوئی نیا مسلک نہیں مسلک احمد رضا کوئی نیا مسلک نہیں بات بچہ بولتا ہے مسلک احمد رضا آتھیوں